ہنگلاج مندر ءَ نوکیں سال ءِ 2026 ءِ وشیانی درگت ءَ تیوگیں دنیا ءَ آتش بازی ءُ برزیں تیرگواری کنگ ءُ شاتکمانی کنگ بوتگ، بلے دومی نیمگ ءَ بلوچستان ءِ دمگ ہنگلاج مندر ءَ تیوگیں ملک ءَ اتکگیں ہندو یاتریانی مندر ءَ عبادت کتگ ءُ ملکی سلامتی ءِ واستہ دعا کتگ۔ جدید دور ءَ ہم باغ شہر ءَ مروچی ہم گیس ءِ وڑیں بنکی آسراتی ءَ چہ زبہر ایں۔ مہلوک گران نہادی ءَ دار ءُ ایل پی جی ءِ کارمرز کنگ ءِ سرا لاچار اَنت۔ مہلوک ءَ سرکار ءَ چہ لوٹ کتگ کہ زوت نوٹس بزور اَنت۔ کوئٹہ، پاکستان مرکزی مسلم لیگ ءِ نیام ءَ چہ وتی قیادت ءَ قیام ءِ 19می یوم تاسیس جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوگ ءَ اِنت۔ مقررین ءَ گوشتگ کہ پاکستان مرکزی مسلم لیگ ملک ءِ اسلامی، فلاحی ءُ عوامی سیاست ءِ دیمروی ءِ ہاترا جہد کنگ ءَ اِنت۔ استہ محمد ءَ بلوچستان گرینڈ الائنس ءِ بنجاہی جار ءِ پد ڈی I او استہ محمد ءِ کارگس ءَ ہوار استہ محمد ءِ درستیں سرکاری کارگساں لاک ڈاؤن برجاہ۔ ملازمین ءِ گوشگ اِنت کہ دانکہ سرکاری ملازماں ڈی آر اے نہ رسیت، مئے زہرشانی ءُ لاک ڈاؤن برجاہ بیت۔ سوراب ءَ ہوار کش ءُ گوری دمگاں ہور ءَ پد سارتیں گوات ءَ وتی ڈیل جمائینتگ۔ سوراب ءِ شہریاں اے سردی ءَ رکینگ ءِ ہاترا ماہیگ ءِ بازار روک کتگ۔ الیکشن کمیشن ءَ این اے 96 فیصل آباد ءُ این اے 185 ڈی جی خان ءَ ہوار جتائیں حلقہاں بوتگیں ضمنی گچینکاریانی نیام ءَ باضابطہ اخلاق ءِ ہلاف ورزیانی سرا کاروائی کنان ءَ بازیں شخصیات نوٹس داتگ اَنت کہ این اے 96 فیصل آباد ءِ ضمنی گچینکاریاں باضابطہ اخلاق خلاف ورزی ءِ سرا وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءَ نوٹس داتگ۔ 27می آئینی ترمیم ءِ ردا بنجاہی آئینی عدالت، سپریم کورٹ ءُ ہائی کورٹس ءَ ججز ءِ تعیناتی ءِ فریم ورک ءِ درگت ءَ جوڈیشل کمیشن ءِ دویاں لوٹ کنگ بوتگ۔ جوڈیشل کمیشن ءِ شور ءُ صلاح ءِ ہاترا ہاسیں دیوان، سے نکاتی ایجنڈا شنگ کنگ بوتگ۔ ایجنڈا ءِ ردا جوڈیشل کمیشن دیوان 12 جنوری ءَ 1:30 بجہ سپریم کورٹ کانفرنس روم ءَ بیت۔ خیبر پختونخوا ءَ 9 جنوری کراچی ءَ روگ ءِ جار جتگ۔ آئی ءَ چیزے روچ پیسر لاہور ءِ سئے روچ ءِ تر ءُ تاب ءُ نوں آئی ءَ کراچی ءِ تر ءُ تاب جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ درستیں وزارت کڈنی داتگ اَنت کہ سرمایہ کاری ءُ دیمروی منصوبہانی واستہ زوت سفارشات زوت مرتب کنگ بہ بیت ءُ سرمایہ کارانی آسانی ءِ واستہ ادارہ جاتانی انتظامی آسراتی یقینی جوڑ کنگ بہ بیت۔ مزن وزیر ءِ سروکی ءَ دیوان ءَ معاشی اصلاحات، سرمایہ کاری ءِ گیشی ءُ دیمروی منصوبہانی چار ءُ تپاس کنگ بیت۔ بلوچستان سال 2025 ءَ کوئلہ ءِ کانجناں پیش اتکگیں ویلاں 89 کانجنوک بیران بوتگ۔ ایوکا دسمبر ءِ ماہ ءَ پیش اتکگیں ویل ہشت کانجنوک بیران بوتگ۔ لیبر فیڈریشن ءِ ردا بلوچستان ءَ کوئلہ ءِ کاناں ویل ءَ چہ ملک ءِ اے دگہ صوبہاں باز گیش اَنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ گوشتگ کہ نوکیں سال ءِ بندات ءَ پاکستان ءُ ہندوستان ءِ نیام ءَ قیدیانی تبادلہ بوتگ۔ کولبند ءِ درچ ءَ پاکستان ءُ ہندوستان سال ءَ دو رند ءَ قیدیانی تبادلہ کناں۔ پاکستان ءَ 257 ہندوستانی بندیگانی لڑ تبدیل کنگ بوتگ۔ بنجاہی ادارہ شماریات ءِ رپورٹ ءِ ردا دسمبر 2025 ءَ گران نہادی ءِ سالانہ شرح 0.4 درسد کم بوتگ، 5.6 درسد بوتگ، شہری دمگاں 8.5 درسد ءُ کچگی دمگاں 5.4 درسد ریکارڈ کنگ بوتگ۔ پی ٹی I ءِ راہشون ڈاکٹر یاسمین راشد ءَ این اے 130 ءِ درگت ءَ لاہور الیکشن ٹریبونل ءِ فیصلہ ءِ ہلاف آمید گس ءَ روگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا یاسمین راشد ءَ اے درگت ءَ جیل ءَ وتی لیگل ٹیم ءَ چہ شور ءُ صلاح ءَ پد ٹریبونل ءِ فیصلہ چیلنج کنگ ءِ سرا تفاق کتگ۔ کوئٹہ۔ کوئٹہ ءَ گیس لیکیج ءِ سبب ءَ دو جتائیں جاہ ءَ تراک بوتگ۔ تراک ءِ سبب ءَ زالبول ءَ ہوار بازیں مردم ٹپی بوتگ اَنت۔ اے درگت ءَ پولیس ءَ گوشتگ کہ اولی تراک سبزل روڈ ءِ سرا یک لوگے ءَ پیش اتکگ، چریشی ءَ دو زالبول ءُ یک چکے ءَ ہوار چار مردم ٹپی۔ کراچی ءِ دمگ منگو پیر ءَ لین ءِ دراجیں ءُ بے جاریں لوڈشیڈنگ ءِ ہلاپ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گرم چشمہ ءِ جاہ ءَ دگ بند کتگ، اے سبب ءَ دوئیں نیمگ ءَ ٹریفک معطل۔ سرجمیں دنیا ءَ نوکیں سال جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوگ ءَ ایں۔ گوستگیں سال ءِ الوداع کنگ ءُ نوکیں سال ءِ خیر مقدم کنگ ءِ واستہ جتائیں ملکاں مراگش برجم دارگ بوتگ اَنت۔ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ جوہری تناسبات ءُ سہولیاتانی لڑ ءِ تبادلہ بوتگ۔ سفارتی بنشون ءِ ردا دوئیں ملکانی نیام ءَ لڑ ءِ تبادلہ جوہری تناسبات ءِ سرا ارش معاملات معاہدہ ءِ ردا بوتگ۔ اے جوہری تناسبات ءِ لڑ بھارتی ہائی کمیشن ءِ نمائندہ ءِ حوالہ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ راج ءَ نوکیں سال ءِ مراد بات داتگ ءُ گوشتگ کہ 2025 ءَ ملک ءِ دفاع ءِ واستہ تاریخ ءِ سہریں لبزاں گوں نبشتہ کنگ بیت کہ سلاہ بندیں فوج ءُ راج ءَ دژمن ءِ عزم بے سوب کتگ اَنت۔ مزن وزیر ءَ ملک ءِ سلامتی، قوم آہنگی، معاشی وشحالی ءُ چاگردی دیمروی ءِ عزم اعادہ کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ اہل وطن ءَ نوکیں سال ءِ مراد بات داتگ ءُ گوشتگ کہ قومی یکجہتی، جمہوری ذمہ واری ءُ معاشی نظام ءُ ضبط اژدری ایں۔ شہری ءُ سیاسی قوت بندات ءِ تحفظ ءِ واستہ وت ءَ دوبر متحد بہ کناں۔ دنیا ءَ اے وہد ءَ جنگی پراکسی جیڑہ، انتہا پسند، معاشی ءُ بے یقینی ءِ آماچ ایں۔ بنجاہی وزیر مصطفی کمال ءَ گوشتگ کہ پاکستان ءَ گیش بوتگیں آبادی، مات ءُ چکاں بیران بوگ ءُ تھیلیسیمیا ءِ شنگ بوگ ءَ باز خطرناکیں۔ نکاح ءَ پیسر تھیلیسیمیا ءِ ٹیسٹ کنگ ءِ باز اژدری ایں، مارا اے نادراہی ءِ گر ءُ دار کنگ۔ زرعی کارانی وزارت ءِ ردا نوکیں مالی سال ءِ اولی سہ ماہ ءَ پاکستان ءِ معاشی دیمروی ءِ شرح 3.71 درسد بوتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ کشت ءُ کشار، صنعت ءُ خدمت ءِ شعبہ ءَ گہتری اتکگ۔ زمستان ءِ موکلانی ہلاس بوگ ءَ پد تیوگیں سندھ ءَ سرکاری ءُ پرائیویٹ اسکول پچ بوتگ اَنت۔ مروچی سارتی ءِ زور گیش بوگ ءِ سبب ءَ اسکول ءَ حاضری کم بوتگ۔ اسکول انتظامیہ ءَ مات ءُ پتاں سارتی ءِ پیش نظر احتیاطی تدابیر ءِ ہمراہی ءَ چکاں اسکول ءَ دیم دئیگ ءِ اپیل کتگ۔ سرجمیں دنیا ءَ نوکیں سال جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوگ ءَ ایں۔ گوستگیں سال ءِ الوداع کنگ ءُ نوکیں سال ءِ خیر مقدم کنگ ءِ واستہ جتائیں ملکاں مراگش برجم دارگ بوتگ اَنت۔ ہر سال دسمبر ءِ ماہ مارا زند ءِ یک نوکیں سالے گوزگ ءِ یات ءَ دنت ءُ رخصت بیت۔ نوکیں سال ءِ بندات یک نوکیں موہے بیت کہ ما وتی ذہنی، جسمانی ءُ سماجی صحت ءِ چار ءُ تپاس ءَ بہ کنیں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ نوکیں سال 2026 ءِ موہ ءِ سرا قوم ءَ دلی مراد بات دیان ءَ گوشتگ کہ نوکیں سال یک نوکیں بندات، نوکیں امیت ءُ روژن مستقبل ءِ تعمیر ءِ موہ ایں۔ آئی ءَ اے عزم ءِ اظہار کتگ کہ معیاری تعلیم، صحت ءِ سہولیات ءُ معاشی موہ تک بلا امتیاز رسائی یقینی جوڑ کنگ یک تعلیم یافتہ ءُ ترقی یافتہ بلوچستان ءِ بنیاد ءَ ایر کنگ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ نوکیں سال ءِ بندات ءِ سرا صوبہ ءِ مہلوک ءُ سجیں قوم ءَ دلی مراد بات پیش کتگ ءُ اے عزم پدر کتگ کہ اے سال نوں بلوچستان ءَ امن ءُ ترقی ءُ وشحالی ءُ عوامی ہزمت ءِ نوکیں سفر ءِ بندات ثابت بیت۔ کراچی ءَ نوکیں سال ءِ آمد ءَ نوکیں سال ءِ سرا ہوائی تیرگواری ءَ چہ شہر ءَ امن ءِ باز تاوان بوتگ ءُ جتائیں ویل پیش اتکگ اَنت، ایشی ءِ سبب ءَ کم ءَ چہ کم 28 مردم ٹپی بوتگ۔ کوئٹہ ءَ پاسنگ آؤٹ پریڈ ءَ چہ تران کنان ءَ آئی جی بلوچستان محمد طاہر ءَ گوشتگ کہ بلوچستان پولیس ءِ استعداد کار ءَ یکشل ءَ گیشی کنگ بوگ ءَ اِنت و فورسز ءَ جدید تقاضانی ردا تربیت دئیگ بوہگا ایں۔ آئی ءَ گوشتگ کہ امن و امان ءِ قیام ءَ پولیس ءِ کرد کلیدی اوں، بلوچستان پولیس ءِ شہدا مئے فخر آں۔ مرکزی انجمن تاجران بلوچستان ءِ راہشوناں کوئٹہ پریس کانفرنس کتگ۔ تاجر راہشوناں گوشتگ کہ تاجر برادری ملک و صوبہ ءِ معیشت ءِ سرین ءِ ہڈ ءِ بستاراں، بلے تاجراں ہر روچ جتائیں وڑا تنگ کنگ بوہگا ایں۔ ڈی I جی ءَ ہوار درستیں قانون دستاویزات موجود آں۔ شکارپور ءَ تھانہ ٹاؤن چک ءِ حد و بند ءَ گلوا پولیس چیک پوسٹ ءِ سرا سلاہ بندیں ملزماں ارش کتگ۔ پولیس ءِ ردا ملزمانی تیرگواری ءَ چہ دو پولیس اہلکار ٹپی۔ جاوید عالم اڈو ءَ انسپکٹر جنرل پولیس سندھ ءِ عہدہ ءِ باقاعدہ چارج سنبھالتگ۔ سینٹرل پولیس آف کراچی ءِ سر بوگ ءِ سرا پولیس ءِ خصوصی دستہ ءَ ای سلامتی داتگ۔ حکومت ءَ نوکیں سال ءِ وش اتک ءَ مہلوک ءِ واستہ ریلیف داتگ کہ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں نمایاں کمی ءِ جار جتگ۔ گل ءِ چاروک ءَ پیٹرولیم ءِ نہاد 10 کلدار 28 پیسہ کمی بوتگ۔ ایشی ءَ پد پیٹرولیم ءِ نوکیں نہاد 253 کلدار 17 پیسہ یک لیٹرے مقرر کنگ بوتگ۔